بسم الله الرحمن الرحيم. اللهم قل لوليك الحجة بن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك وتمتعه فيها طويلا. الہی عبادت قبول فرما، میرا رحیم اللہ بانیان دا خرج خرجات قبول و منظور فرما، میرا رحیم اللہ علی محمد دا واسطے مولا حسین بادشاہ دے عزاداراں دی حفاظت فرما، میرا رحیم اللہ علی محمد دا واسطے رحمت دی بارش عطا فرما، جتنے مومن بیمار ہیں مولا سجاد علیہ السلام دی بیماری دا صدقہ صحت عطا فرما، جتنے مومن بے اولاد ہیں شہزاد علی اصغر بادشاہ دے صدقہ اولاد نرینا عطا فرما، میرا رحیم اللہ سارے باہوے ایمان دے ظہور فرما، سب اس قابل بنا امام زمانہ دی زیارت و مشرف، اساں سارے کو باہوے ایمان دی فوج دے سپاہی بنا، دعا قبول بے حق علی و بطول، استجب دعا نہ بے حق دم حسین. اللهم صل على محمد وعلى محمد وعجل فرج، نار تكبير نار رسالة نار حيدري حسينيات جديديات آل محمد دشمنة لانت سين سيدات دشمنة لانت صلوات سارے مل کے پڑھو. اللهم صل على محمد وعلى محمد واجل فرج، کوئی زیادہ لمبی چوڑی گفتگو نہیں. میرے بعد ملک دا شباز ذاکر بہت ہی اچھا ذاکر شباز حیدر ربانی صاحب تبرکن ایک جملہ مسائب دا 28 رجب مولا حسین وطن چھوڑے، نانی ام سلمہ کو فرمائے سنانی گڑی مٹی تھوا کو نانے لیتی ہے سات محرم تو بعد زیادہ لکھا ہے جدن مٹی خونی تبدیل کی ونی سمجھائے تھوڑا چھوٹا پتر حسین دو دریاواں دے درمیان تسا مارا زور جنا کو پتہ لگے جو میں نے زین کھا لیے بتہ نہ لے منت کرے سان زور جنا دی تزیم کدہی نہ بھولنے زل جنا کو دانا کھوانے عبادت ہے زل جنا دی زیارت کرنا ثواب ہے منبر دی قسم ہے اجے تے کھڑے زل جنا تہران دی پہاڑیاں واگا کپیاں ہوئیں زین اک واسی ہے بدن چ خون لڑدا کھڑے بارویں دی نگری تے منہ کر کے آدا کھڑے ہن آئی سہی میری زین تے باہے میری واگ چا میں تے کو جھاون کے دکھاواں جتھاں بیرا کچھ درے بھین قران چا کے دکھائیں دی رہی آدھے نمارو میرا غریب پھر آئے آدھے نمارو میرا پردیسی پھر آئے جدو تیران لائے زل جنا کو والا اے آدھے ہک بس نمارو ہر پاسو تیر چھوڑو کڑا کڑا تیر چلے سی انہا ہر پاسو تیر چھوڑے زل جنا کھنا چھوڑ دیتا ہے حسین دا توا شروع کر دیتا ہے جدو تیران دائے زل جنا کو والا دائے سینے دے چلے دائے پاس دے چلے دائے آدھے آقا اللہ دے شوکر دے تسبی ودھا تیر جانے میں جانا میں کو چادر تطہیر جو کھوایا نے سنے خیال رکھے میں چکیاں پی پی پلے دی رہیا ماتمی اولادار وجہ دو تیران دائے زل جنا کو والا دائے سینے دے جلین دائے پاسا دے جلین دائے ایک رام دا دے ترینوں کالا تیر چھوڑا